ብስሚላህ አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ክብራትና ክብራን እንደ ዶክተር ዘይኒ ቲዩብ አባላቻችን ዛሬ ኢንሻአላህ ወደ እናንተ ትልቅ መልእክት ነው ይዤላችሁ የመጣሁት። እሱም ማዕሪፈቱላህ አላህን ስለማወቅ። አላህን ከማወቅ በላይ ምንም ነገር የለም በዚህ ምድር። አስማኡላህ አልሑስና የአላህ መልካምና ደጋግ ስሞችን አብረን ቆይታ እናደርጋለን። በዚህ ፕሮግራም ላይ እያንዳንዳቸው የአላህ ስሞች በደንብ ይበጠራሉ። በደንብ ወደ እናንተ በአላህ ፍቃድ አቅማችን በቻለ መልኩ አደርሳለሁ። እናም ዛሬ ረመዳን ከመሆኑም አንጻር ሁለተኛ ቀኑ ረህማ የሚል አስር ቀናቶች ውስጥ የመጀመሪያው አስር ቀን ላይ ነው እና ያለ ነው። ስለ ረህማ ወይም አረህማኑ አረሂም መልፈርቁ በይን አረህማን ወረሂም በአረህማን እና በአረሂም ያለውን ልዩነት በደንብ ላስተናግድላችሁ እወዳለሁ። الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اما بعد احييكم بتحيه الاسلام الخالده والسلام عليكم ورحمه الله وبركاته كبراتنا كبران ودي دكتور زيني سوبي يزوا سيد واتساب جروب عبالتشاتين التليجرام عبالتشين لكناچو الحمد لله لنا والسلام الله عليه الرحمن زاري رمضان ሁለተኛ ቀን ጾመን ሆነ ለሊት ሶስተኛ ሊሆን ይችላል ማለት ነው። ስለዚህ ኢንሻአላህ ዛሬ ላይ እንግዲህ የመጣሁበት ትልቁ ነገር የዱንያ ላይ የተፈጠረንበት ትልቁ ዓላማ ማዕሪፈቱላህ ከምንም በላይ ይቀድማል አላህን ማወቅ። አንድ ሰው ዶክተር ዘይኒን ሲያቀው ወይ በጣም ይወደዋል ወይም ደግሞ በሚወደው ልክ ሊጠላው ይችላል። ማወቅ ማለት ትልቁ ነገር አላህን ስናውቅ ሱብሃነክ አንደ ሰው አላህ 99 ስማለው ሲባል አህመድ ከደረክ ያለው በሚል አይነት ስሜት አስባለሁ ወላሂ ዘጠናስተኛ አላህን ስሞች በእናቃቸው ያ አላህ ለአላህ እንበረከክለት ነበር። በሐቂቃ ሲፋው አገላለጹ የተለየ ነው። ያንዳንድ ስማቸው የሚጋጩ የሚመስሉ ትርጉማቸው የሚመሳሰሉ የሚመስሉ ግን በጣም ዲፕ የሆነ ልዩነት ያላቸው ለአላህ እጅ እንድንሰጥ የሚያደርግ ናልባት አንድ ሰው በተቃራኒ ጾታ ላይ ፍቅር ላይ ወቃዓቱ ፊል ሁብ ፈዲል ይችላል ወፍቅር ላይ ሊቃለል ይችላል ግን በአላህ መሐባ ወድቃለሁ። እመኑኝ የአላህን ስሞች ወቋቸው በአላህ ፍቅር ተወድቃላችሁ። እና ዛሬ የምጀምርላችሁ ትልቁ ነገር በመጀመሪያ አሊፍ ሬዲዮ ላይ ስንሰራቸው ከነበሩት በዘለለ እስከ ጥግ ድረስ የአላህን ስሞች አቅሜ በፈቀደ ወደ እናንተ አደርሳለሁ። ይሄን ማወቅ ግን እንደ ግዴታ አርጋችሁ አስቡት። እናም ዛሬ የመጀመሪያው ክፍላችን የሚሆነው መልፈርቁ በይን አረህማን ወረሂም الرحمن النا الرحيم بميلو يا الله اسم من عينت ليونت علاچ يقولتنا امنا اسكي بزو سو منجل لا هيد على ودود مالتي الله اسم نو على ودود مندنا بتلوت يا الله اسم مهونم يتراطرم مالا غير من مالت نو ستلوت بغمت انكون اقرابياو نا ينكراچو حقيقه اياندان دو سو سي الله اسموچ مهوناچون يتراطرال بياقم انكون يا الله اسم مهوناچو انغدي هني انا اقم خالق የሚለው ሰው ብዙ ያቃለ ፈጣሪ ከሚለው ጋር ያያይዛል። الرحمن الرحيم ምናልባት ዲፓይ ረዳውም ስማህበረሰቡ ግን ጥሩ ነገር ነው ብቻ የተወሰነ ነገር ሊለው ይችላል። ግን والله يا الله ስሞቹ ሁሉም ውብ ናቸው። والله العظيم እኔ አላቀም ብናቅ ጥሩ ነው በያስባለሁ። እኔም ውስጤ በጣም ተነሳስቷል የአላህ ስሞች ይበልጥ አውቄ ለሰዎች ለማጉላት በአላህ ፈቃድ። ዛሬ እንግዲህ الرحمن እና الرحيم ከመጀመሪያ በፊት አላህ አዛኝ ከመሆኑ የተነሳ እዝነትን ከመሻቱ የተነሳለ ባሪያዎቹ ቁርአን ላይ ሲንቀራ 30 ጁዝ ቁርአኑ ከሱረቱ ተውባ ውጭ ያለው በሙሉ በበስመላ ነው አይደል የሚጀምረው? ቢስሚላሂርራህማኒርራሂም ማንኛውም ሱራ እንደዛ ነው። ቢስሚላሂርራህማኒርራሂም አርራህማኒርራሂም በሁለት ስሞቹ ይሄን ሁሉ ዓለም የሚያደርሰው ቁርአን 30 ጁዝ እና እዝነቱ ምን ያህል ለሰዎች ቅርብ መሆኑ ያሳያል። اول ما خلق الله عز وجل كان العرش جمر الله فطر انقري عرش النولا اول مخلوقاته جل وعلا ولما خلق العرش كتب فيه الله عز عرش لا عند صوف سفر يا صوف من ده عرش لا يسفر صوف ان رحمتي سبقت غضبي يعني اذنت ቁጣይን ቀድማው ትገኛለች ይላል ሱብሃነሁ። አላህ ለእዝነት ቅርብ ነው الرحمن الرحيم ورحمتي وسعت كل شيء ኢለናል። የኔ እዝነቴ ነገሩን ሁሉ ሰፈረ
ረህመቱ ሰፊ ነው። ረህመት ሲባል ብዙ ሰው የሚያስበው አንድ ሰው በልቡ የሚያዝነው ነገር ብቻ ይመስላል። لو أعطاك الله الله كسبتها زوجة صالحة تروي هنا صالح هنا تشميست كسبتها هذا هو الرحمة هي الله زنت الله دقمو زنت كسبتها والسكينة لبو استمر رقاقات كسبتها هذا هو الرحمة هي راسه يا الله زنت أو ولدا أبرار دقاق لجوتشن الله يا عين ما رفع قرة عينك يا عينه تشي ما رفع لجوتشن الله سيلقز هذا هو الرحمة يهم زنت ብዙ ሰው አሁን ርዚቅ አላህ ይስጥህ ምናምን ይላል። والله ርዚቅ ሲባል ብዙ ጊዜ ከጆዳፍ የሚገባ ነገር አሊያም ኪስ ውስጥ የሚገባ ብር ነው ትዝ የሚለው። አው ትልቁ ርዚቅ አንደኛው እሱ ነው። ግን እኮ ርዚቅ ማለት ጤና እኮ ርዝቁ ምን አላህ ሲሐ ጤንነት ከአላህ የመጣ ርዝቅ ሰላም አማን ወሎ መምጣት ይሄ አላህ መረዘቅ አው ስለዚህ ሰፋ ያለ ትርጉም አለ አጠቃላይ ረህመት ወይ እዝነት የሚለው نعم ليون نتعطون لما يتسن مكرا لك يا رحمن يا رحيم برحمتك نستغيث. ما الفرق بين الرحمن والرحيم؟ بقى الرحمن بقى الرحيم يلا ليون نتمن لك كلاهما يدلاني على الرحمة ولدتم من ملاك تكستاتو ودى ازناتنا ولدتم كستم من ملاكتو ازناتنا الرحيم الرحمن دقريات شوقن كفي لالزك الهل نتعنات شوقن إلا عيا من يلالو الرحمن يميلو يا الله سم اسم الرحمن رحمة عامة يلالو جنرالي هنا تقلالي هنا ازنتنا لكافر لمؤمن لدقو لمدفو لتنشو لتلقو دو الله اللي ميامسو لدقو اتقالي يميستو لنسسو لبوزو يا الله سبحانه وتعالى ازلت ميحكبه الرحمن بميلا سموس ولاتشن لكن الرحمن الدنيا يلالو بدنيا وسط لكافروتش ميازن معناتنو ميلالو نا ميلالو شامل لجميع الخلق لجميع خلقه لعالم فطور على بمول يميازن بازنته الرحمن يميبالو بميلو سمونو ازنته الرحمن ديبك ميلالو عم سافي محيط هنا نقل الهلال والرحيم اسم الرحيم يهمي الله اسم رحمة خاصة سبحانك رحمة خاصة سبيشالي هنا اذنك ديت مسالات شو بس كي مجمع الابرار والله رحمة خاصة سبيشالي هنا اذنك وكان للمؤمنين رحيمة للمؤمنين الله بالتام يميزن اذنك رحيم ለሙእሚኖች بخاص ማለት በተለየ ማለት እንደው በአኺራ ላይ ለሙእሚኖች በታለ ለብቻቸው የሚያዘንበት እዝነት ነው ይላል። الرحمنና الرحيم ስለያዩአቸው ምን ይላል? ምናልባት አንድ አባት አለ። ይህ አባት صالحና ደግ የሆነ ልጅ ጥሩ ታዛዥ በትምህርቱ በአክቲቪቲው በእያንዳንዱ ነገሩ ፐርፌክት የሆነ ልጅ አለ። ሁለተኛው ልጅ ደግሞ የዚህኛው አክስ ነው ማለት ነው። ይሄኛው صالح እንደሆነ ሁሉ ይሄኛው ደግሞ طالح ነው። እንግዲህ ሁሉ ጊዜ ትምህርት ቤት ውስጥ ወላጅ አምጣ ይባላል፣ በሰፈር እንደዚህ አይነት ሲሰርቅ ታይዟል ይባላል፣ የተለያዩ ጉዳዮች ይባላል። በቃ ቤተሰብ ስልችት ያለገደጅ ነው። አላህ ይጠብቀን ከሚያነ ነገርና አስቡ እንግዲህ አባት ሁለቱንም ወልዳቸዋል፣ ለሁለቱም ያሳል። ግን ለየትኛው ውስጥ በጣም ይሳሳል ብላችሁ ታስባላችሁ? ይሄን በቃ እድሜ ልክ አብልቶ አጠጥቶ አሳድጎ ትምርቱን አስተምሮ የተለያዩ ጉዳዮችን ያደረከ ግን በቃ ህይወቱ በሱ እየተጠመነመነ በቃ ለሱ እየኖረ ሳለ ግን ያ ልጅ ሁሉ ጊዜ የማይማር አይነት ልጅ ለሁለቱም ያስፈል ግን ልጅነት አለ። እንዴት ነው መከባከብ? እንዴት ነው ለወደፊት አስቤ ማስብ? ውርስ እንኳን ጥየ መሄድ አያርገውና መጥፎ ልጅ እንኳን ቢኖር ሰውዬ ከአቅል አለው አቅሉ ካሜል ነው ሪስፖንሲቢሊቲ ኃላፊነትን መሸከም ይችላል ብዬ ጥሩ ለሚባለው ልጅ አውርሽ ባክ ይሁን ድምህን ነገር እንዳትረሳው። እሱ ትንሽ የመስለት ችግር ስላለበት ወይ ልጅነቱን ላይ ስለሚያገባው አባከ ብዬ ለዚህኛው መልእክት አስተላልፋለሁ። ልጄ ስለሆነ ወዴታው እዝነቱ አለ ግን ለየትኛው ቀርባለሁ? هذا هو الرحمن الرحيم الرحمن يا الرحيم ليነት በዛይነት መልኩ መወሰድ የሚችላል ማለት ነው።
ስብሐንአላህ አላህ ዘነቱን እንስኪ ረሰላህ ለሰለም በበኒ አደም በበኒ እስራኤል ግዜ አንድ ሰው በጣም መጥፎ ስራ የሚሰራ በራሱ ላይ በወንጀል ድካ ያለፈ ሰው ነበር ይላሉ። እና ይህ ሰውዬ የሙሚነን አያም ዱንያ ላይ ስንኖር ኩሉ ነፍሲን ዛኢቀቱል መውት ሁሉም ነገር ሁሉም ነፍስ ሞትን ቀማሽ ናትና ይሄም ሰውዬ አጀሉ ይደርሳል። አጀሉ ሲደርስ በዚህ አጋጣሚ ረሱላህ ሰለም እንዴት ብለው ይጥቅሱታል ይሄ ሰው ረጁሉን لم يعمل خيرا قط عند كان ملكا من سرا سرتي مايك سمو بلا رسول الله صلى الله عليه وسلم يناكرالنا بزي عينت هنا انغلي ايه سويه موت ودسو اجل يدرسال انغلي بطاره موت اكبابي يالله حضره الموت تعالوا ابنائي لجوچي نتسبسوا حالاتو دلقتنا كزام كتسبسوا حالا اذا انا مت انا انغدي من البات كموتكم فحرقوني يا رجل اقاتلوني يا رجل وجعلوا نصفي في البر يهون اكلن وسداتو كقاتلاتو بحالا يبس لا يورروني بتلوني يرچوني يا رجل معناته ونصفي في البحر غماش دم بحر است بتلوني يا رجل مكنياتهم اني وانجلني يا سلهونكم سيعذبني عذابا لما لا يعذب لاحد من العالمين አለም ላይ ያለ ሰው ቀጥቶ የማያቀውን ቅጣት እኔን ይቀጣኛል በየፈራለው አለ። ይህ ሰውዬ በእዝነት ማለት ነው። ከዛም ይህ ሰውዬ ይችል እንደተናገረ ህይወቱ አለፈ ማለት ነው። ህይወቱ እንዳለፈ እነዚህ ልጆች ወሲያቸውን ሊፈጽሙ አባታቸው እንዳላቸው ግማሹን በባህር ግማሹን በየብስ በየቦታው ረጫጩት። ከረጫጩት በኋላ እንግዲህ አላህ ሱብሃነሁ ወተዓላ ሁሉ ነገር እሱ ሁሉ ነገር እሱ ታዛዥ ነው። فامر الله البحر الله بحر نزذات ان يجمع ما فيك انت قالهم سبسبي بيقولوا عزذات ማለት ነው። وقال للبر اجمعي ما فيك انتم قالوا نوطه تشطاي بيقولوا الله عزذا فجمع الرجل يسوي يراسه سبسب بلو متى فوقف امام رب العباد الله زن به سويه في اللفت لا يقوم مالته سبحان الله الله قال كتايب على أردت أن تهرب مني قالوا الله سبحان الله أنت كان يششنا دي أردت أن تهرب من الخالق كفت آلين دي متششو بلو تيكو الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى هم دقنا أنا أوجدتك أن يكون الناس قنوسي الجمال ወዴት ነው መሸሻው? ወደ አላህ ነው መሸሻው። ሁሌም ቢሆን መሸሻችን አላህ ነው። ወዴትም አንሸሽም። ሸሸሽ ተሚመለጥ ቢሆን ሁሉም ሊሸሽ ይችላል። ግን በዚህም ሽሽ ዳራቱም ጅሃት ወደ ላይና ወደ ታችም የትኛውን ቦታ ሽሽ መድረሻ አላህ። እናም ካላህ ሽሽ ወደሱ ነው የሚጠጋው እንጂ ማለት ነው። አላህ ወሰመት የሚጠጉበት ጌታ ነው። እናም አና አውጀቱ ان يكون يسقيه هو على الله سبحانه وتعالى انا الذي اطعمتك ان يكون يسمغبه ينبره يونجلكني معناته ان واسقيتك ساتطعم ينبره سنكبكبه ينبره كو اني ني وديت لمتشوشا بقول الله سبحانه وتعالى تيقو يا رب يا له بقى بتام سجنكو يس الله دمه هم دقه ما يمنال لما فعلت ذلك لمن دنو غني هين درجيت يفصم قبل تيقو الله سبحانه وتعالى ايه يسوي يمنال والله انا خشيت فرجهكم يسرعوا تونجل انت زند ما يقرب ادلم بقى عمصانيا مي بدنيا لا فرجه نو بلو سي مجلس ان ما يفرحش هذا قال لنا مالونا كذا بهلا الله سبحانه وتعالى رحمه للسلاي عسفنبت يقرب مالو الله سبحانه وتعالى سايرا سايرا سال الله يقرسي رش ادلم غير يرس الله يقرك عند سو يستاوس هيكس انام يا الله سبحانه وتعالى رحمتك كدرسنا لذا ما يمشرش عند ملك تتعلم الناغرنا ود موسى عليه السلام غزي وبموسى عليه السلام غزي يكبر يوني سيت متطعشنا يا نبي الله اني لج فلقالو كل لج لاغنيال شالكو سلازي اباكو ود الله سبحانه وتعالى دعاء ادرغو الله لج اندي سطي لمنو لي بلا تمصحتوالج موسى عليه السلام يهم ملك لا الله سبحانه وتعالى رسال الله سبحانه وتعالى لموسى عليه السلام دغمو انا قد كتبتها أقيمة
እቺን ሴት እኔ ማህና ድርጊያ እንዲያስተላልፍያታለሁ ስለዚህ ጽፍያታለሁና አልቺ አይሆንም አላቸው። ከዛም ይሄን መልእክት ሙሳ አለይሂ ሰላም ለዚች ሴትዮ መውለድ እንደማትችል ያበስባታል። ይሄን ጉዳይ ሲነግሯት ጽጣ በጣም ይሰበረና ወደ ቤቷ ተመለሳለች። ከጊዜ ቆይታዎች በኋላ ዳግም ተመለሳ ወደ ሙሳ አለይሂ ሰላም ተመጣና ያ ነብዩላህ ስትላቸው ደነገጡ። በጇ ልጅ ታቀፋለች። ከዛም ይሄ ልጅ ማን ነው ሲል ጠየቋት። የኔ ነው አለቻቸው። በትንግርት እየተመለከቱ ደንግጠው አላህ ሱብሃነሁ ወተዓላን ከሊሙላህ ናቸውና ቀጥታ ማናገር ጀመሩ። ያ ረቢ እንዲህ ብለኝ እኮ እንዲህ ብያት ነበረ ፈቅድ ከተብቱ ሐኪመን ያ አላህ እኔ የከተብኳት የጻፍኳት እሷን ማህን አድርጌ ነው ብለኝ ነግሪያት እንዴት ሰጣት? ሁልጊዜ እየመጣች እጇን እየዘረጋች አርራህማን አርራሂም ያ ረህማን ያ ረሂም አግስሚ ሁሌም አላህን ትማጽናለች እርዳኝ እያለች አንተ ወጭ ረጀለኝም اللهم ارحمني እዘንልኝ እያለች ትማጽናለች። ስለዚህ በአርራህማንና በአርሂም ስም ለምናኝ እንዴት እንብሊላት ይችላልው መጨከን አልቻልኩም ሲል ለሙሳ አለይሂ ሰላም እዝነቱን በስፋት አስረዳቸው። እና አላህ ሱብሃነሁ ወተዓላ هو ارحم الراحمين ያዛኝ ሁሉ አዛኝ ነው አላህ ይዘንልኝ። ይህ አስሩ ቀናቶች የመጀመሪያ ረመዳን ያው ضعيف ነው ይላል ሐዲሱ። አስሩ ቀን የራህማ ጊዜ ነው ይባላል። ዋናው ነገር አስሩም 20ውም 30ኛውም ሁሉም ራህማ ነው ሁሉም መግፊራ ነው ሁሉም ምትቆምና ነው። አላህ በእያንዳንዱ ለሊት አንድ ሰዎችን ሁር የሚለበትና ከእሳት ነጻ የሚለበት ጊዜ ነው። اللهم اجعلنا منهم ምንችግራል አሁንም በእርጃችን ዘርግታችሁ اللهم اغفر ذنوبنا عما ولات عذبنا يوم القيامه وادخلنا الجنه بالسلام يا اكرم الاكرمين ويا اجود الاجودين يا الله بزي اسم لمنوت الله ازنينا بقصبتنا دعانا من يقبلوا لك برس الله عليه وسلم تسبسبوا كصحابوچاچو غا رسول الله عليه وسلم 70000 سو بنص اود جنتي يغبال سيلو يا له حساب يغبال سيلو كذا مكاكل تنسنوا وكاشا يا نبي الله ادعوا لي انا اكون معكم كنسو زند دون دو ادرغوني سلاچ انت مينهم انت كنسو است جنت كتمسكرلاچ يا له حساب كميغبوت انت نال نعم بدينت الله يتقبلنا ان شاء الله كلنا الله يتقبلنا يا دكتور زينت يقول والله فقد يقينا ملسوچين وددروچين يادرغني شلمات من نازجاجيبت بروجرام يلونال ذا سحور لايف ستريم بروجراماتشين بزي بروجرام مساتك متفلي سوچ اونلاين لا بترغاغ منفس مغبات تشلالاچو معناته ان شاء الله እንግዲህ ይሄን ይመስላል። ግን የሚመቻቸው ከተራው በኋላ ነው ላይቭ ፕሮግራም ስትሪሙ ወይስ ደግሞ ሱሁር አከባቢ ከመድረሱ 9:08 ተኩል አከባቢ ነው የሚለው ኮሜንታችሁ ላይ ለማመልከት ሞክራለሁ። ወሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ።